شہدائے بلوچستان کو۔ ما سرپد باں کہ ادا مئے قومی مذمت ءِ توکا ما وتی گواراں گنداں کہ آ وتی دو دو سئے سئے ماہیں چکانی ہمراہ کایاں ءُ دھرنگاہ ننداں، وتی براتاں گنداں۔ مرچی ریاست ءَ بلاہیں پندلے سازینتا۔ آ پندل ایشیں منی براتاں کہ آیان مارا بار کتا۔ مرچی یک نام نہادیں لیڈرے اے گوشی، لیڈر ما آئرا گوشت نہ کنی، آ گوشی کہ گوادر حساسے، پرچا گوادر ءَ؟ ما گوشی پرچا گوادر ءَ نہ؟ ضروری ایں کہ ما ہمدا بکنیں۔ مارا وتی پجار تھنا بلوچ کنگی ایں۔ ما گوادری نیاں، ما ساروانی نیاں، ما جالوانی نیاں۔ و ہر ہما مردم کہ بلوچ ءَ بار و بانگ کنگ لوٹی، آ بلوچ ءِ دوست نہ ایں، آ بلوچ ءِ دشمن ایں۔ و ما و شما اے ریاست ءَ پروش داتا۔ شما بزانیں کہ بلوچ ءِ مسئلہ روزگار نہ ایں۔ بلوچ ءِ مسئلہ آئی ءِ چکانی ہما تنیگ بوگ و آئی ءِ چکانی اے وڑ درپدری ءِ توکا زند گوازینگ نہ ایں۔ آئی ءِ اول مسئلہ ایش ایں کہ آئی ءِ سرزمین قبضہ ءِ تہا ایں۔ آئی ءِ سرزمین کالونی جوڑ کنگ بوتگ، تاکہ اے سرزمین وت واجہی ءِ دیما نہ روت ایں، ما کدی بھی دیما شت نہ کنیں۔ مئے حالت بداش بدتر بوت کناں، بلے شر نہ باں۔ منی دیما نشتگیں بازیں مردم کماشاں، گڑا بازیں مردمے گونڈو استاں، کسان سالیں۔ ما شمارا ہمے گوشیں کہ وتی آؤکیں نسلان ءَ رد مدیے، دگہ کسی واسطہ نہ۔ اے کش و کرا بچارے، گونڈو کہ اتکگ ءَ نشتگ ءَ نا، ایشانی باندات ءِ واسطہ سوچ بکنے کہ ما و شما ایشانا چونیں بانداتے دئیگ لوٹیں۔ و منا فخر ایں، ایشاں مارا اکا بار کتا، بلے انگا ما چارگا اوں، ایشاں سرکاری نوکری ءِ سرا بار کتا، مارا علاقانی تہا بار کو، مارا قبائلانی سرا بار کو۔ لہتے مردم آتکاں، آرگ بوتاں، ہمے گوشتش بلوچ ءِ مسئلہ روزگاریں، ما ٹرالنگ ءَ بند کنیں۔ بلے آیان بند ہچ نہ کو، آیان بس ہمے کوشش کو کہ چون گوادر ءِ مردمانا بلوچ قومی تحریک اش جتا بکنیں۔ چون گوادر ءِ مردماں بگوشی کہ شما گوادری ئے، شما بلوچ نہ ئے۔ بلوچ مرچی وتی پجار ءِ جنگ ءَ دیمپان ایں۔ و اے جنگ ءِ واسطہ، اے نیلیں زر ءِ واسطہ، اے سرزمین ءِ واسطہ مئے ہما شہیداں، ہما ورنا وتی ہون داتا کہ آ پہ چارگ ءَ شات نہ باں۔ آئی ءَ تو چار ئے تو چارگ ءَ شاتے نہ بئے۔ بلے آیان وتارا ٹکر ٹکر کتا اے سرزمین ءِ واسطہ۔ آنی ٹکرانی بھی مارا جواب گرگی ایں۔ و کسے بھی اگر مئے شہیدانی ہونانی، مئے قومی تحریک ءِ سودا ءَ جنت ایں، گڑا ما و شما بچاریں کہ آ سوداگرانی دیما مارا اوشتگی ایں۔ بلوچ یکجہتی کمیٹی ہما وھدا اے فیصلہ کو کہ بلوچ راجی مچی گوادر ءَ بی، آئی ءِ مستریں وجہ ایش ءَ کہ ما لوٹیں کہ بلوچ وتی پجار ءِ جنگ ءَ بیت ءُ ہوار بہ بی و بلوچ وتی علاقائی تعلقاں ختم بکا و سرجم ءَ بلوچ بہ بی۔ و ما زانتگ کہ ما ہما وھدا اے چیزا دیما کنیں، ریاست وتی فورس ءَ استعمال کن، ریاست بلوچ ءَ را داری، بلے آ دارگ اش پد بی، شما اتکگے دیما۔ سرا کہ بلوچ مات و گوہار ادا گاڑیانی دیما لگتمال کنگ بوتاں، ہمے مات و گوہارانی کہ ادا چادر چکگ بوتاں، ہمے مات و براسانی کہ ادا لاش کپگ بوتاں، بلے ہمے مردم کہ وقتے اسمبلی ءِ کرسی ءِ سرا نشتگ، گڑا آوانی چم بند بوتاں، آوانی گوش کر بوتاں۔ وہدے کہ ما باسمائی ءِ گپا جناں، گڑا مارا شمارا ہر نیمگا باسما بوگی، مارا شمارا وتی چم، مارا شمارا وتی گوش ہر نیمگا پچ کنگی آں۔ ریاست ءِ پندل ایوکا ایف سی و آرمی ءِ وردی ءِ توکا نہ آں۔ ریاست ءِ پندل مرچی ریاست ءِ وتی تسلط ءَ مئی و تئی سرا قائم کنگ ءِ دارگ ءِ سک باز دروشم استاں۔ مرچی منا ترا ہر لحاظ ءَ جنگ و کشگ ءِ نیمگا برگ ءَ انت۔ مرچی مارا شمارا گوشگ ءَ کہ اے ترقی مخالف آں۔ کجام ترقی؟ تو گوادر ءَ را سی پیک ءِ نام ءَ سودا کرتا۔ اے گوادر ءِ دروشم ءَ تو بچار، تو یکے ہمے میرین ڈرائیو ات، آئی ءَ را ادا ڈنا چہ آتکے، گوادر ءِ ڈنا چہ مخلوق ادا آتکے، ادا ہوار بوتے، مچ بو، آئی ءَ ترا پیش داشت کہ تئی ترقی ایش انت۔ آئی ءَ ترا نہ بیتیں، تو اے انگا لاپ سیر نہ بیتیں، تو بلوچ زمین ءِ سرا ورے، تو گوادر ءَ بہا کنے، تو سیندک ءِ سرا سودا جنے، بلے تئی لاپ پر نہ بیتیں بلوچ زمین ءِ سرا۔ بلوچ مرچی چک پاد شپادے، بلوچ مرچی چک بے چادرے، بے گدے، آئی سرا گد نیستے۔ بلوچ چک مرچی ادا مرگا بیتے، آئی کرا یک ایمبولینسے تک نیستے کہ آ وتی چکارا ببرتے شہرے توکا علاج بکتے، بلے ہمے گوادر ءِ سرا تو ترقی ءِ نام نہاد ترقی ءِ دعویٰ کنے۔ ما حیران ایں۔ اے مردمان لج نہ کن کہ بلوچ مرچی اے جاگہ آتا کہ آئی چک مات گوہار روڈانی سرا آتگا، اے بلوچ آرتا دگہ چکر ریپینے۔ ہما بلوچ کہ وتی چم ءَ وت لاش گندگا، آ بلوچ ءَ را دگہ چکر ریپینے۔ آ بلوچ ءِ واستہ دگہ ہچ پش نہ کپتا۔ ہما بلوچ کہ مرچی مرگ و زند ءِ نیاما پش اوشتاتا، ہما بلوچ کہ شپا وپتا نزا صحبا تک من زندگ بی یا نہ بیتے، آ بلوچ ءَ را تو دگہ کجام ترقی ءِ نام ءِ سرا ریپینے؟ مئے مخلوق ءَ لاش چست کتا، مئے مخلوق ءَ گار و بیگواہی دیستا۔ ایشی تو دیم دگہ چے بگندی، دگہ چے واسطہ بترسی؟ من چہ وتی مخلوق ءَ ہمے لوٹ کنی کہ پادائیں ہمک ظلم و زوراکی ءِ خلاف ءَ توار چست بکنیں، ہمک زوراکی ءِ خلاف ءَ توار چست بکنیں تاکہ وتی دشمن ءَ را پروش دات بکنیں، آرا پیش داشت کت بکنیں کہ ما چکا محکوم آں، ما چکا یکجا آں۔